Welcome my YouTube channel. ست بسم اللہ۔ شاکر شجاع آبادی دے بہترین اشعار۔ ساکوں وسدے ویلے ݙیکھیں ہا، ساݙی جھوک وی ہئی، ساݙے یار وی ہن۔ توں ساݙی طرز نوں شاباش ݙے، اساں تیری کیتیاں بھل ڳئے ہاں۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مست مکا تیݙی جان چھٹے۔ توں کھل پوویں ݙکھ ٹل بھل ویندن، ساݙے ݙکھ بھلوا توں کھل ٻیٹھا۔ جݙاں شاکر یار بدل ونڄن، ول سمجھیں زندگی مک ڳئی اے۔ میݙا شاکر خون حلالی اے، تیݙی سنگت نبھیساں مر کے۔ حیران ہاں شاکر قسمت تے، اساں ہردے ہیں ساݙا کوئی وی نئیں۔ 72 حور دے بدلے گزارا ہک تے کر گھنسوں، 71 حور دے بدلے اساکوں رڄ کے روٹی ݙے۔ نہ لیک لڳے کݙہیں یاری کوں، بھانویں اوکھا وقت وی آوے۔ او یار نی شاکر یار ہوندا، جیڑھا سڄݨاں کوں ازماوے۔ ساݙی دھاڑ سݨی نہ کہیں شاکر، اوندی ہنج نکلی ہائے ہائے مچ ڳئی۔ اساں شاکر آپ کوں بھل ویسوں، پر یار بھلاوݨ سوکھا نئیں۔ آ شاکر جگر ݙیکھ ساݙے، اساں جگری یار رسائی ودے ہاں۔ اساں مول نہ شاکر وکدے ہیں، بھانویں دولت دے توں ڈھیر چا لا۔ مہنگا بھانویں سستا گھنسوں، نواں بھانویں خستہ گھنسوں، کݨکاں کپ تے سوہݨا ٻچڑا پہلے تیݙا بستہ گھنسوں۔ ݙینہہ روندیاں شاکر لنگھ ویندے، وت تھیندی اے شام توں یاد آندیں۔ چلو غیر تاں شاکر غیر جو ہن، تیݙا حق نئیں ساکوں بھل ونڄݨا۔ ہر وار اے شاکر ممکن نئیں، توں جھݨکیں تے میں ول آواں۔ جیویں لوک کریندن عمرہ، ایویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ متاں بخشش شاکر تھی پووے، تیݙی یار دے در تے مر ݙیکھاں۔ اساں شاکر لوک اصول دے ہیں، جیڑھا دل ݙیسی اوکوں جان ݙیسوں۔ ارمان اے شاکر اس ڳل دا، او ساݙا ہئی پر دلوں نائی۔ والسلام، ویڈیو اچھی لگے تو لائک اور شیئر ضرور کریں۔